سلطان. يعني خلاص انسى وراح ولا تداوين الجراح، لاني مع انصاف الحلال يا ما تشاقويت وعنيت. الى متى وانا احتريك في كل يوم اسال عليك، متى على الله نلتقي انا من البعد اكتفيت. ما فيه شيء تجهله عليك ما من الوله، ودي تبادل الغلا على كثر ما قلت لي. يا صاحبي كم لي وانا معك في هم وعنا، مهما تكاثرت الهمام لغير ربي ما شكيت. صابر لعل ولا عسى فلن ولا فقسى، ترجع وتذكر ما مضى لو كان ما ظني نسيت. الماضيات من السنين والشوق والعلم الدفين، واللي سخرته من قصيد مسخرة لك بيت بيت. أردده وأرجعه في كل لحظة موجعة، يا جعل ما يشقى علي يومك على الدنيا لهيت. يا للأسف خنت العهد لو ما بها شروط وبرد، ما كنت أحسب انك كذا اثرك نويت اللي نويت. تبغي تفسر نيتي فلا تحرى جيتي، ان جيت لي فاهلا هلا ولا عسى عمرك ما جيت. يعني خلاص انسى وراح ولا تداوين الجراح، لاني مع انصاف الحلال يا ما تشاقويت وعنيت. الى متى وانا احتريك بكل يوم اسال عليك، متى على الله نلتقي انا من البعد اكتفيت. ما فيه شيء تجهله عليك ما من الوله، ودي تبادل الغلا على كثر ما قلت لي. يا صاحبي كم لي وانا معك في هم وعنا، مهما تكاثرت الهمام لغير ربي ما شكيت. صابر لعل ولا عسى فلن ولا فقسى، ترجع وتذكر ما مضى لو كان ما ظني نسيت. الماضيات من السنين والشوق والعلم الدفين، واللي سخرته من قصيد مسخرة لك بيت بيت. أردده وأرجعه في كل لحظة موجعة، يا جعل ما يشقى علي يومك على الدنيا لهيت. يا للأسف خنت العهد لو ما بها شروط وبرد، ما كنت أحسب انك كذا اثرك نويت اللي نويت. تبغي تفسر نيتي فلا تحرى جيتي، ان جيت.